السلام علیکم۔ السلام، سیف بھائی، سیف بھائی، سیف بھائی۔ السلام علیکم، میں ہوں سیف، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل کریم ولاگر۔ اللہ کے فضل و کرم سے اڄ دی ولاگ کریندا پیوں سٹارٹ۔ جنہاں حالی تک ساݙی چینل سبسکرائب نہیں کیتا، پلیز جلدی جلدی ساݙی چینل سبسکرائب کرو۔ ولا شروع کریندے مزیدار ویڈیو۔ اڄ ویندا پیوں اشفاق بلوچ دی شاپ تے۔ اشفاق بلوچ ساکوں ٹیلی فون کیتے، اتھائیں ویندا پیوں۔ اشفاق بلوچ دی شاپ دا تہاکوں وزٹ کریسوں۔ بلوچی کلچر دا سامان ہے، تہاکوں سامان وی ݙکھلیسوں۔ کیا تھی ڳیا؟ اچھا، ٹائر ݙیکھاں، چیک کراں۔ ہوا کم۔ ہوا کم ہے کیا؟ پنچر ہے؟ نہ، نہ، ہوا کم ہے، ہوا۔ پنچر کائنی، نہ۔ چلو، ایندا ہوا بھریندوں۔ کتھاں ہے؟ جتھاں ہوا بھریندے، کتھاں ہے؟ کیڑھی جا تے؟ چوک تے، چوک تے۔ کیڑھی چوک؟ اے سامݨے والی چوک تے؟ مین روڈ آندا پیا نا؟ ہاں۔ اے نال۔ اچھا۔ جی تو ویور، ویندا پیاں اشفاق شاپ تے۔ اشفاق شاپ بلوچی کلچر دا سامان ہے۔ تو ویندا پیاں ذرا اشفاق نال ٻیٹھا ماروں۔ السلام علیکم۔ السلام علیکم۔ السلام، سیف بھائی، سیف بھائی، سیف بھائی۔ جی تو ویور، اشفاق بلوچ نال ملاقات تھی ڳئے، ساکوں کافی سارا خوشی تھی ڳئے۔ اشفاق بلوچ ساݙے نال ٻیٹھے۔ مہربانی، مہربانی سیف بھائی، تساں قیمتی ٹائم کڈھ کنے تساں ساݙے آئے ہو، ساݙی دکان دی وزٹ کیتے وے، تہاݙی کمال مہربانی، تہہ دل تے مشکور ہیں تہاݙے۔ ٻیا خیریت ہے، طبیعت سے ٹھیک ہے؟ ساݙی چینل دا ذرا دوستیں کوں پارت ݙتی آ۔ دوستو، جیڑھے ہن، جیڑھے ساݙے ساکوں چاہندن، بھائی کوں لازمی فالو کریسو۔ مہربانی، شکریہ۔ اڄ دی ویڈیو دا اتھاں ہی کریندا ہے اینڈ۔ امید ہے کہ تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳے۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے، ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ ولا ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔